به پنهنجو. علي صلاحون ڏيندو هو، پوري توجه هجي. علي ڪيئن صلاحون ڏيندو؟ هاڻي هيڏو آرمي چيف ٿو چئيس، بادشاهه تون جنگ تي هل. هيڏو وزير به چئي ٿو، تون جنگ تي هل. پگهر ٿا ڳڙنس، هيڏي هوڏي ڏسي ٿو ته علي نماز مان فارغ ٿئي ته علي کان صلاح وٺي. علي کان صلاح ڇو ٿو وٺين؟ پنهنجن کان وٺ نه، جنهن توکي تخت تي ويهاريو آهي. اهي ته چون ئي ٿا جنگ تي هل، اهي ته چون ئي ٿا جنگ تي هل، پر هن کي ته خبر آهي ته مان ڪيڏو بهادر آهيان. هي مون کي مارائين ٿا ۽ حڪومت تي ويهڻ ٿا چاهين. علي ويٺو آ، هاڻي ٿو چئي، جيستائين مون کي علي بن ابي طالب مشورو نه ڏيندو، مان جنگ تي نه هلندس. مشورو جيڪو وٺندو آهي، جنهن جي لاء چوندا آهن، وڏا کير کنڊرا پاڻ ۾، هي شينهن رڳو ٻڙڌڪ مچايو آ، علي صلاحون نه ڏيندو. هاڻي ٻڌايان ٿو هڪڙو مثال ته علي صلاحون ڪيئن ڏيندو هو. هاڻي ٿو چئي ته جيستائين مون کي علي بن ابي طالب صلاح نه ڏيندو، تيستائين مان جنگ ۾ نه هلندس. يا علي! هي چون ٿا جنگ تي هل، توهان ڇا ٿا چئو مان وڃان؟ علي چئي ٿو نه وڃ. علي چئي ٿو نه نه وڃ. ڳالهه ته وڻيس پر چي هي به ته مطمئن ٿين. هاڻي صلاح ڏيڻ اسان کان ڀلي دشمن پڇندو ته به صلاح ڏينداسين نه. مومن جو ڪم آ ڪنهن کي نقصان ٿورئي ڏيندو. ڪنهن کي هروڀرو تڪليف ٿورئي ڏيندو. علي ته دين جو وارث آ نه. صلاح علي ڏنس، جنگ تي نه وڃ. ڏاڍو خوش به ٿيو، دل ۾ مطمئن به ٿيو. چيائين، يا علي ڇو نه وڃان؟ چيائين، پوري دنيا ۾ مشهور ٿي ويو آ ته هنن جو نبي وفات ڪري ويو آ. دنيا جي ليول تي جتي ڪٿي پهتي خبر، هاڻي جيڪو ويٺو آ اهو نبي جو جانشين آ. تون جيڪڏهن جنگ ۾، علي هو جملو نه ٿو چئيس احد وارو، جيڪڏهن تون جنگ ۾ مارجي وڃين، اها اسان جي نبي جي توهين آ. اها اسان جي نبي جي ته نبي جو جانشين. اصل ته ٻيو جملو آهي جيڪو هو به سمجهي ٿو، جيڪو علي ان کي سمجهائڻ ٿو چاهي ۽ مان جيڪو وري چوڻ نه ٿو چاهيان. تون جي مارجي وئين، عيسائي، يهودي اسلام تي طعنا ڏيندا، حملا ڪندا. علي کي دين پيارو آ، حڪومت ٿوري پياري آ. تو علي کي سمجهو ڇا آهي جو چئين ٿو علي کير کنڊو، علي تلوار ڇو نه ڪڍي، علي جنگ ڇو نه ڪئي. اڄ مان ويو هوم لاکا روڊ جي پاسي جيڪو ڊرائيور هيو ان مونکي ٻڌايو، چيسين 25 سون جي ڪري پاڻ ۾ سوٽ ماسات ڇهه خون ڪيا اٿن. اهو ته دنيا ۾ آ ڇهه خون 25 سو روپين جي ڪري. مان چيو ڀلا ملڪيت؟ چيسين ملڪيت به گنج آ نه. پوء به 25 سو جي ڪري ڇهه ماڻهو، اهو ته دنيا ۾ آ نه. علي ڇا دنيا جي لاء.